السلام علیکم ناظرین، KBN نیوز کی خاص خبروں میں آپ کا خیر مقدم ہے۔ میں ہوں نیہا خان۔ نظر ڈالتے ہیں آج کی اہم تفصیلات پر۔ تلنگانہ کے وزیر اعلیٰ ریونت ریڈی نے BRS کے کارگزار صدر KT راما راؤ کو سالگرہ کی مبارکباد پیش کی۔ انہوں نے نیک خواہشات کا اظہار کرتے ہوئے کہا ہے کہ KTR ہمیشہ عوامی خدمت میں مصروف رہیں اور ریاست کی ترقی میں اپنا کردار ادا کرتے رہیں۔ ساتھ ہی ان کی صحت و عمر درازی کے لیے بھی نیک تمناؤں کا اظہار کیا۔ یہ پیغام تلنگانہ CMO کے سرکاری اکاؤنٹ پر شیئر کیا گیا۔ دوسری جانب KTR کو ان کی بہن اور BRS رکن کونسل کویتا نے بھی سالگرہ کی مبارکباد پیش کی اور سوشل میڈیا پر کویتا نے اپنے بھائی کو مبارکبادی کا پیغام پوسٹ کیا۔ تلنگانہ کے وزیر اعلیٰ ریونت ریڈی نے فون ٹیپنگ کا اعتراف کیا، کہا کہ یہ غیر قانونی نہیں۔ CM ریونت ریڈی نے یہ اعتراف کرتے ہوئے تنازع کو جنم دیا کہ ان کی حکومت فون ٹیپنگ میں مصروف ہے، یہ کہتے ہوئے کہ یہ قانونی ہے اگر مناسب اجازت کے ساتھ کیا جائے۔ ان کا یہ تبصرہ دہلی میں ایک غیر رسمی میڈیا بات چیت کے دوران سیاسی مخالفین اور کابینہ کے ساتھیوں پر نگرانی کے الزامات کے درمیان آیا۔ کانگریس حکومت کے ذریعے چلائے جا رہے فون ٹیپنگ کیس کے پیچھے ارادوں پر سوالات اٹھاتے ہوئے چیف منسٹر ریونت ریڈی نے کہا کہ فون ٹیپنگ غیر قانونی نہیں اگر مناسب اجازت کے ساتھ کی گئی ہو، اور یہ بھی اعتراف کیا کہ ان کی حکومت فون ٹیپ کر رہی ہے۔ یہ بیان نئی دہلی میں میڈیا کے ساتھ غیر رسمی بات چیت چیٹ کے دوران دیا گیا۔ حالیہ الزامات کے تناظر میں آیا ہے کہ ریونت ریڈی نہ صرف سیاسی مخالفین بلکہ ان کے اپنے کابینہ کے ساتھیوں کے فون ٹیپ کر رہے۔ شہر حیدرآباد کی بورا بنڈا پولیس اسٹیشن حدود میں پولیس کمشنر حیدرآباد CV آنند کی ہدایت پر ویسٹ زون DCP وجے کمار کی نگرانی میں ایریا سری رام نگر اور سنجے نگر کالونی میں کارڈن اینڈ سرچ آپریشن انجام دیا گیا۔ یہ آپریشن پبلک کی سیفٹی اور سیکیورٹی کے لیے کیا گیا۔ اس دوران 220 گھروں کی تلاشی لی گئی اور راڈی شیٹرز کی بھی کاؤنسلنگ کی گئی۔ بعد ازاں اس دوران 29 ٹو ویلرز گاڑی اور 3 تھری ویلر گاڑیز اور آٹوز کو ضبط کیا گیا۔ یہ ضبطگی وداؤٹ ڈاکیومنٹ، وداؤٹ لائسنس اور ان پراپر نمبر پلیٹس کی وجہ سے عمل میں آئی۔ ایڈیشنل DCP گووردھن نے میڈیا سے بات کرتے ہوئے تمام تفصیلات بھی بتائی۔ اس دوران تمام سٹاف کی جانب سے بہترین خدمات انجام دی گئی اور کارڈن سرچ آپریشن کے موقع پر SR نگر ACP راگھویندر راؤ، بورا بنڈا انسپکٹر سریندر بورا بنڈا، ڈیٹیکٹو انسپکٹر سعیدولو، SI شیخ ناگل میرا، SI سوپنا ریڈی اور ASI اور دیگر سٹاف بھی موجود رہے۔ SR نگر ٹریفک انسپکٹر سنواس ریڈی اور SI ناگراجو نے 5 افراد کی گاڑیوں کی جانچ کی اور ڈرنک اینڈ ڈرائیو کے تحت انہیں کاؤنسلنگ کے لیے بھی بھیجا گیا۔ SR نگر انسپکٹر سری ناتھ ریڈی، SR نگر ڈیٹیکٹو انسپکٹر سری کانت بھی اس موقع پر موجود رہے۔ حیدرآباد سٹی بورا بنڈا پولیس اسٹیشن لمٹس میں ہمارا CP صاحب کے آرڈرز کے ذریعے اور ہمارا ویسٹ زون DCP صاحب کے لیڈرشپ میں آج بورا بنڈا پولیس اسٹیشن لمٹس میں سری رام نگر اور سنجے نگر کالونیز میں کارڈن اینڈ سرچ آپریشن کنڈکٹ کرے تھے۔ اس کا مطلب کارڈن اینڈ سرچ کا مین پرپس سیفٹی اینڈ سیکورٹی اینڈ وہ محلے میں کون کون رہ رہے، اس میں ہیبیٹیشن میں پورا ریزیڈنٹس کو چیک کرے تھے اور اسے وہ چیکنگ میں تقریباً 220 ہاؤسز کو چیک کرے تھے اور اس میں سے 9 راؤڈی شیٹرز اور 7 سسپیکٹس کو بھی ہم کسٹڈی میں لیے تھے۔ ان کو اینٹیسیڈنٹس بھی ابھی چیک کر لیتے اور 29 ٹو ویلرس اور 3 تھری ویلرس کو بھی ڈیٹین کرے۔ اس کو ڈاکومنٹس نہیں رہے سو اور ڈرائیونگ لائسنس نہیں رہے سو اور ڈفرینٹ اینگلس میں، اور 5 ڈرنک اینڈ ڈرائیو میں بھی اپنا ٹرافک پولیس والے چیک کر کے 5 پرسنس کو بھی پریونٹو میں لیے تھے۔ اور ہاؤسز وہ پورا چیکنگ ہونے کے بعد وہاں لوکیلٹی میں رہے سو کمیونٹی کے پبلک کو بھی ایڈریس کرے تھے ہم ایک جگہ جمع کر کے، اس میں ان کا پبلک کو بھی اپیل کرے یہ سیفٹی اینڈ سیکورٹی کے واسطے ایک کارڈن اینڈ سرچ آپریشن جا رہے تھے، اس میں پبلک بھی کوآپریٹ کرنا اور آگے بھی یہ اب کبھی بھی ایسا کارڈن اینڈ سرچ کنڈکٹ کرے تو یہ پبلک سیفٹی اینڈ سیکورٹی کے واسطے ہوتے رہتا، ان کے پبلک کو بھی ابھی سمجھائے تھے، وہ لوگ بھی انڈرسٹینڈ کرے۔
कामारेड्डी गांव में इस हाल की वबा फैली। हरीश राव ने डेमी कॉलोन में पानी की आलूदगी को जिम्मेदार ठहराया। बीआरएस लीडर हरीश राव ने कांग्रेस ज़र क़ियादत तेलंगाना हुकूमत पर तनकीद की कि वो डेमी कॉलोन गाँव कामारेड्डी में इस हाल की वबा पर काबू पाने में नाकाम रही। आलूदा पानी और नाक़िस सफाई का इल्ज़ाम लगाते हुए हरीश राव ने 2 गाँव वालों की मौत को उजागर किया और फौरी तौर पर तिब्बी इमरजेंसी के ऐलान का मुतालबा किया। बीआरएस लीडर और साबिक़ वज़ीर हरीश राव ने कामारेड्डी ज़िले के टाडवाई मंडल के डेमी कॉलोन गाँव की संगीन सूरत हाल पर गम व गुस्से का इजहार किया, जहाँ इस हाल की शदीद वबा फैलने से कई अफराद अस्पताल में दाखिल हुए। इस वबा को पानी की आलूदगी से मंसूब करते हुए हरीश राव ने कांग्रेस की ज़र क़ियादत हुकूमत को इस बहरान से मौसर तरीके से निमटने में नाकामी पर तनकीद का निशाना बनाया। इसको लेकर उन्होंने एक बाप और बेटे की मौत पर रोशनी डाली जो आलूदा पानी पीने के बाद बीमारी का शिकार हो गए। मॉनसून की तबाही तेलंगाना से टकरा गई क्योंकि बारिश से तमाम अजला में अफरा तफरी मच गई। मूसलाधार बारिश ने तेलंगाना में तबाही मचा दी। गाँव ज़रियाब आ गए हैं, बुनियादी ढांचे को नुकसान पहुंचा और हजारों अफराद बेघर हो गए। कई अजला के लिए रेड अलर्ट जारी किया गया क्योंकि हुकूमत ने NDRF की टीमें तैनात की और रिलीफ कैंप खोले गए। मुल्क और करीमनगर तबाही का शिकार। तेलंगाना में गुज़िश्ता 48 घंटों के दौरान मूसलाधार बारिश ने तबाही मचा दी है, जिससे तमाम 33 अजला में सैलाब और रोज़मर्रा की ज़िंदगी मफलूज हो गई है। हिंदुस्तान के महकमे मौसमियात ने एक फाल जुनूब मगरिब मानसून के साथ साथ खलीज बंगाल पर कम दबाव वाले निज़ाम की वजह से इंतहाई तेज़ बारिश की वार्निंग दी है। मुल्क जयशंकर, भोपालपल्ली, कुमरमभीम, आसिफाबाद, मंचरियाल और पेद्दापल्ली के लिए रेड अलर्ट जारी किया गया, जबकि बारिश की शिद्दत के साथ कई दीगर अजला को ऑरेंज और येलो अलर्ट के तहत रखा गया। कुछ इलाकों में 20 सेंटीमीटर से ज्यादा बारिश की इत्तला के साथ सड़कें पानी में डूब गई हैं, गाँव मुनक़ता हो गए हैं और हंगामी खिदमत रियासत भर में काम शुरू कर दी गई हैं। तेलंगाना में आने वाले बल्दियाती इंतखाबात को भारत राष्ट्र समिति के लिए फैसला कुन प्री फाइनल करार देते हुए पार्टी के कारगुजार सदर KT रामाराव ने कहा है कि ये इंतखाबात पार्टी के लिए एक अहम मोड़ साबित होंगे और केडरों पर जोर दिया कि वो उनके साथ इंतहाई संजीदगी से पेश आए। उन्होंने कहा कि इंतखाबी नताइज रियासत में पार्टी की इख्तिदार में वापसी का मरहला तय करेंगे। हैदराबाद के तेलंगाना भवन में पार्टी कारकुनों से खिताब करते हुए जहां विकाराबाद और सिरपुर हलकों में बीजेपी और कांग्रेस के कई कायदीन ने बीआरएस में शमूलियत इख्तियार की, KT रामाराव ने कहा कि बल्दियाती इंतखाबात में पार्टी की जीत इस बात को यकीनी बनाने के लिए ज़रूरी है कि पार्टी सदर के चंद्रशेखर राव एक बार फिर चीफ मिनिस्टर के तौर पर रियासत की क़ियादत करने के लिए वापस आएँ। इन इंतखाबात को हल्के में नहीं लेना चाहिए। मुकामी रहनुमाओं को उम्मीदवारों पर इत्तफाक राय करना चाहिए। पार्टी उनकी मुकम्मल हिमायत करेगी और MPTC और ZPTC इंतखाबात में इत्तेहाद के साथ लड़ेंगे। उन्होंने इन बातों का ऐलान किया। बीआरएस के वर्किंग सदर ने पार्टी कारकुनों पर जोर दिया कि वो अपने हलकों में वापस आएँ और कांग्रेस हुकूमत के झूठे वादों और नाकामियों को बेनकाब करें। उन्होंने हुकूमत पर तनकीद की कि वो अपनी 6 जमानतों में से निस्फ भी फराहम करने में नाकाम रही, ये कहते हुए कि कल्याण लक्ष्मी के तहत 1 तोला सोना और नौजवान ख्वातीन के लिए स्कूटी जैसी स्कीमें अधूरी रहीं। उन्होंने निशानदेही की कि ज़्यादातर किसानों को अभी तक फसल के कर्ज की माफ़ी का वादा किया गया और हुकूमत पर 2000 रुपये वाजिबुल अदा सोशल सिक्योरिटी पेंशन से मुस्तफ़ीद होने वालों को हर एक को 40,000 रुपये। उन्होंने राशन कार्ड की तकसीम पर कांग्रेस हुकूमत की तकरीबात का मजाक उड़ाया और कहा कि उन्हें फराहम करना हुकूमत का बुनियादी फ़र्ज, इस पर फ़ख्र करने की कोई चीज़ नहीं। उन्होंने याद दिलाया कि पिछली बीआरएस हुकूमत ने अपने दौरे इख्तिदार में 6.5 लाख ताज़ा राशन कार्ड जारी किए। तेलंगाना के अजला बिलखुसूस शुमाली अजला में मुसलसल दूसरे दिन गुज़िश्ता 24 घंटों के दौरान मूसलाधार से बहुत ज़्यादा बारिश हुई। कुमरमभीम आसिफाबाद के बेजूर में सबसे ज़्यादा 236.8 मिलीमीटर बारिश रिकॉर्ड की गई। इसके बाद मुल्क ज़िले के वेंकटापुरम में एक 218.5 मिलीमीटर बारिश रिकॉर्ड की गई। मूसलाधार बारिश गर्ज चमक के साथ 27 जुलाई तक तेलंगाना के तमाम अजला में जारी रहने की तवक्को। हैदराबाद महकमे मौसमियात ने इशारा किया है कि जुमेरात की सुबह 8:30 बजे के दरमियान पूरे रियासत में दिन भर की औसतन बारिश 25.5 मिलीमीटर थी, जो कि आम तौर पर रियासत की तरक्याती आदाद व शुमार के मुताबिक 5 मिलीमीटर
بارش سے زیادہ ہے۔ کچھ دوسرے اضلاع جنہوں نے بہت زیادہ بارش کا سامنا کیا ان میں کریم نگر کے پوچمپلی میں 145.0 ملی میٹر، کریم نگر شہر جس میں 125.5 ملی میٹر، ملک کے منگاو پیٹ میں 122.8 ملی میٹر، ملک کے مالمپلی میں 118 ملی میٹر اور کریم نگر میں 118 ملی میٹر بارش ریکارڈ کی گئی ہے۔ در اثنا حیدرآباد محکمہ موسمیات نے جمعرات کو اپنی پیش گوئی میں تلنگانہ کے متعدد علاقوں میں 27 جولائی تک بھاری بارش کا اشارہ دیا ہے۔ کرناٹک کے وزیر اعلیٰ نے کہا ہے کہ اس ذات کے سروے کا بنیادی مقصد ذات پات اور طبقاتی تفریق کو ختم کرنا اور جامع ترقی کو یقینی بنانا ہے اور وہ چاہتے ہیں کہ یہ ملک کے لیے ایک ماڈل بن جائے۔ کرناٹک کے وزیر اعلیٰ سدرامیا نے کہا ہے کہ نیا سروے مستقبل کی پالیسی کی منصوبہ بندی اور آئندہ ریاستی بجٹ کے لیے ایک بنیادی آلہ کے طور پر کام کرے گا۔ انہوں نے سماجی، اقتصادی اور تعلیمی سروے پر ایک اعلیٰ سطحی تیاری کے اجلاس کے بعد بات کرتے ہوئے کہا ہے کہ اس ذات کے سروے کا بنیادی مقصد ذات پات اور طبقاتی تفریق کو ختم کرنا اور جامع ترقی کو یقینی بنانا ہے۔ انہوں نے کہا ہے کہ یہ فیصلہ کرناٹک ریاستی پسماندہ طبقات کمیشن کی طرف سے ریاست بھر میں 7 کروڑ کی تخمینہ شدہ آبادی کا سروے کرنے کی رسمی تجویز کے بعد لیا گیا۔ اس سروے میں 2024 کی ذات پات کی مردم شماری کی معلومات بھی شامل کی جائیں گی، جس میں ریاست کی 96% آبادی کا احاطہ کیا گیا تھا اور جن کے نتائج اس سال کے شروع میں پیش کیے گئے تھے۔ پارلیمنٹ کے مانسون اجلاس سے قبل سماجوادی پارٹی کے صدر اکھلیش یادو کی دہلی کی ایک مسجد میں آمد پر سیاسی ہنگامہ کھڑا ہو گیا۔ مسجد میں اکھلیش یادو، ان کی اہلیہ ڈمپل یادو اور دیگر پارٹی ارکان کی موجودگی کی تصویر سامنے آنے کے بعد بی جے پی نے شدید ردعمل کا اظہار کرتے ہوئے اسے مذہب کے نام پر سیاست قرار دیا۔ تاہم ایس پی قیادت نے وضاحت دیتے ہوئے ان الزامات کو بے بنیاد قرار دیا۔ تصویر میں دیکھا جا سکتا ہے کہ اکھلیش یادو پارٹی رہنماؤں کے ساتھ مسجد کے اندر بیٹھے ہوئے ہیں، جس پر بی جے پی نے اعتراض کیا اور الزام لگایا کہ سیشن سے قبل مسجد میں ملاقات دراصل سیاسی مقاصد کے تحت کی گئی تھی۔ بی جے پی ترجمانوں نے کہا ہے کہ عبادت گاہوں کو سیاست کے لیے استعمال کرنا مناسب نہیں۔ تاہم اس تنازع پر سماجوادی پارٹی کے رکن پارلیمان محب اللہ ندوی نے بات کرتے ہوئے بتایا کہ یہ مسجد آمد میری گزارش پر ہوئی تھی۔ سیشن شروع ہونے میں 1 گھنٹہ باقی تھا تو میں نے اکھلیش سے کہا کہ قریب ہی پارلیمنٹ اسٹریٹ مسجد ہے، اگر آپ چاہیں تو چلیں۔ یہ کوئی پہلی بار نہیں تھا، اس مسجد میں اس سے پہلے بھی کئی وزرائے اعظم تشریف لا چکے ہیں۔ محب اللہ ندوی نے مزید کہا کہ بی جے پی بلا وجہ مذہبی رنگ دے کر تنازعہ کھڑا کرنا چاہتی ہے۔ مسجد میں کوئی پارٹی میٹنگ نہیں ہوئی، ہم نے صرف ملاقات کی اور واپس پارلیمنٹ چلے گئے۔ واضح ہے کہ محب اللہ ندوی گزشتہ 15 برس سے پارلیمنٹ اسٹریٹ مسجد کے امام بھی ہیں اور ان کی دعوت پر ہی اکھلیش یادو وہاں گئے تھے۔ وزیر اعظم نریندر مودی یونائیٹڈ کنگڈم کے 2 روزہ دورے پر لندن پہنچ گئے۔ برطانیہ کے دفتر خارجہ کی وزیر اور انڈو پیسفک علاقے کے انچارج کیتھرین ویسٹ نے لندن ہوائی اڈے پر ان کا والہانہ استقبال کیا۔ وزیر اعظم مودی کے اس دورے میں دونوں ملکوں کے درمیان آزاد تجارتی معاہدہ FTA پر ہونے والی پیش رفت پر سبھی کی نظریں ہیں۔ وزیر اعظم نریندر مودی نے لندن پہنچنے پر سوشل میڈیا سائٹ پر پوسٹ کرتے ہوئے لکھا، لندن پہنچ گیا ہوں۔ یہ دورہ ہندوستان اور برطانیہ کے درمیان اقتصادی شراکت داری کو مزید مضبوط کرے گا۔ اس دورے کا اہم مقصد ہمارے لوگوں کی خوشحالی، ترقی اور روزگار کو فروغ دینا ہوگا۔ وزیر اعظم نریندر مودی کے لندن پہنچنے پر غیر مقیم ہندوستانیوں میں کافی خوشی دیکھی گئی۔ سبھی نے وزیر اعظم کا گرم جوشی سے استقبال کیا۔ اس دوران نریندر مودی نے بھی کئی لوگوں سے بات کی اور بچوں کو آشیرواد دیا۔ ملک میں مانسون تقریباً ہر جگہ فعال ہو چکا ہے۔ کشمیر سے چنئی تک بارش کا سلسلہ جاری ہے۔ کئی ریاستوں کے لیے مانسون کی بارش مصیبت بن گئی۔ محکمہ موسمیات کے مطابق اگلے 24 گھنٹوں میں ہریانہ، دہلی، بہار، مشرقی اتر پردیش، مہاراشٹر، سوراشٹر، کچھ، مغربی راجستھان، رائل سیما اور تمل ناڈو، کیرالہ میں ہلکی سے درمیانی بارش کا امکان ہے۔ ساحلی کرناٹک، جنوبی کونکن و گوا، جنوبی چھتیس گڑھ، تلنگانہ، ودربھ اور شمالی پنجاب کے حصوں میں بھی درمیانی سے بھاری بارش ہو سکتی ہے۔ وہیں دہلی میں سیلاب کا خطرہ منڈلانے لگا ہے۔ گزشتہ کچھ دنوں میں جمنا کی آبی سطح تیزی سے بڑھی، حالانکہ ابھی خطرے کے نشان سے نیچے ہے، لیکن ہتھنی کنڈ بیراج سے 66,000 کیوسک پانی دہلی کی طرف چھوڑ دیا گیا اور 2 دن میں یہ راجدھانی پہنچ سکتا ہے۔ ساتھ ہی دہلی میں
अच्छी बारिश होने के आसार। महकमे मौसमियात के मुताबिक दिल्ली में आमतौर पर बादल छाए रहेंगे और दरमियानी बारिश होगी। दिल्ली हुकूमत के सैलाब कंट्रोल मंसूबे के मुताबिक पहली वार्निंग बाज़ाब्ता तौर पर तभी जारी की जाती है जब हथनी कुंड से पानी का बहाव 1 लाख क्यूसिक से ज्यादा हो जाता है, जो अभी काफी दूर है। आबपाशी और सैलाब कंट्रोल महकमे के इस साल के हुक्म के मुताबिक एक बार ये सरहद पार हो जाने पर सेक्टर लेवल के कंट्रोल रूम फाल हो जाएंगे, कश्तियां तैनात की जाएंगी और हसास इलाकों पर निगरानी रखी जाएगी। इस्लामाबाद पाकिस्तान में मानसून की शदीद बारिशों और उनके नतीजे में आने वाले सैलाब से मुल्क भर में हलाकतों की तादाद बढ़कर 252 हो चुकी है। 596 अफराद जख्मी हुए हैं, जबकि कई सड़कें बंद और बस्तियां मुनक़ता हो चुकी हैं। कौमी आफात मैनेजमेंट अथॉरिटी के मुताबिक सबसे ज़्यादा अमवात पंजाब में हुई, जहां 139 अफराद जान से हाथ धो बैठे। खैबर पख्तूनख्वा में 60, सिंध में 24, बलूचिस्तान में 16, इस्लामाबाद में 6, गिलगित बल्तिस्तान में 5 और पाकिस्तान के ज़र कब्ज़ा कश्मीर में 2 अफराद हलाक हुए। अमवात की वजूहात में सबसे ज़्यादा मकानात के गिरने से 143 हलाकतें हुई, जबकि अचानक सैलाब 41, डूबने के वाक़यात 36, बिजली गिरने 13, करंट लगने 12 और लैंडस्लाइडिंग 4 से भी अमवात हुई हैं। बाबू सर टॉप पर बादल फटने से शदीद सैलाब आया, जिसने एक ख़ानदान को बहा दिया। वाक़े में खातून डॉक्टर मशाल समेत 5 अफराद जहाँ बहक हुए, जबकि 15 अफराद लापता हुए। गिलगित बल्तिस्तान जाने वाली करम हाईवे और दीगर शाहराहें बंद हो गई। हज़ारों मुसाफिर और शारनाला के करीब फंस गए। वज़ीर आज़म शहबाज शरीफ ने मुतासरा इलाकों में फौरी इमदादी कार्रवाइयों की हिदायत दी। लाहौर, जहलम, अटक और हाफिजाबाद समेत कई शहरों में शदीद बारिश के बाइस शहरी जिंदगी मुतासर हुई। लाहौर में 108 मिलीमीटर बारिश रिकॉर्ड की गई। अटक में सैलाबी पानी घरों में दाखिल हो गया, जबकि जहलम में क्रिकेट स्टेडियम पानी में डूब गया। जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, नेशनल अवार्ड विनर डॉक्टर मीर जवाद जार खान, जर्मन ट्रेन्ड सीनियर ऑर्थोपेडिक सर्जन एंड डायरेक्टर, माहिर डॉक्टर्स डॉक्टर वासिफ आजम और डॉक्टर भारवी चंदूरी, सीनियर कार्डियोलॉजिस्ट और दीगर डॉक्टर्स नुमाया खिदमत अंजाम दे रहे हैं। रोबोटिक सर्जरी, एडवांस कैथ लैब, MRI, ऑपरेशन थिएटर, ICU, 2D अल्ट्रासाउंड जैसी सहूलियात से आरास्ता कॉर्पोरेट लेवल हॉस्पिटल। वाजबी फीस में हर मर्ज से शिफायाबी के लिए जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, अतापुर। तंत्र मंत्र यंत्र के सम्राट బాబా రజా ఖాన్ బంగాలి 100% లాభం గ్యారంటీతో పాటు 2 సంవత్సరాల క్రితం మా ఆయన పనిచేసే ఫ్యాక్టరీలో అగ్ని ప్రమాదం జరిగింది. కంపెనీ లాస్ అయింది. నా భర్త డిప్రెషన్లోకి వెళ్లారు. బాబా రజా ఖాన్ బంగాళీ అంతా బాగు చేశారు. ఈ రోజు మా కంపెనీ భారతదేశంలోనే నెంబర్ 1 ఎక్స్పోర్ట్ కంపెనీ అయింది. నేను నిజాయితీగా పనిచేసినందుకు గత 3 సంవత్సరాలుగా ఒకే పోస్ట్ మీద పనిచేశాను. కానీ బాబా రజా ఖాన్ బంగాళీ ఆశీర్వాదంతో వెంటనే ప్రమోషన్ వచ్చింది. ఇప్పుడు నేను జనరల్ మేనేజర్ అయ్యాను. ఎవరితోనైతే నా అఫైర్ ఉందో నేను అతన్నే పెళ్లి చేసుకోవాలనుకున్నాను. కానీ వాళ్ళ ఇంట్లో వాళ్లకు ఇష్టం లేదు. వాళ్ళ అబ్బాయి కూడా వాళ్ళ మాటే వినేవాడు. కానీ బాబా రజాఖాన్ బంగాళీ చమత్కారం చేశారు. అప్పుడు మా పెళ్లికి అందరూ ఒప్పుకున్నారు. ఉద్యోగం, వ్యాపారం, ఇంటి పోరు, ప్రేమ వివాహం, చేతబడి చేయబడిన వారు, భార్యాభర్తల మధ్య గొడవలు, పెళ్లిళ్లలో ఆటంకాలు, సవతిపోరు, ముట్కార్నీ వశీకరణ స్పెషలిస్ట్. నేను చేసిన పనిని ఎవరైనా సవాల్ చేస్తే వారికి నగదు బహుమతి. బాబా రజాఖాన్, दिलसुख नगर, हैदराबाद। माँ फोन नंबर 9866372438। अगर आपने हमारे चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया है तो यहाँ पर रेड कलर का सब्सक्राइब बटन दिख रहा है, उसे क्लिक करें और हमारे चैनल को सब्सक्राइब कीजिए और साथ ही साथ बेल आइकन को भी क्लिक कीजिए, जिससे आपको ताज़ा अपडेट मिलती रहे।